اج کافی دیہاڑیاں تو بعد لوکل جیڑا وے سفر کرن لگے آں۔ اس ویلے نی کبڈی تے اور اج نی کبڈی چ کیا آخنے ہو، کیا فرق ہے؟ سہاوے نے نظارے۔ ڈومیلی موڑ نی جلیبی تے امرسے بہوں سارے مشہور نے۔ کمال قسم نی جلیبی ہے، بنانے باریک۔ ویو چیک کرو جی ڈومیلی اڈے نا۔ تپے چ کیڑا کیڑا گراں اچھنا؟ تپے دیال، پھڈیال، نتھوٹ، کوالا، تمکار، ہنی، گجراں نی ڈھوک۔ بڑا کمرہ، اس کی صوفہ آخنے ن۔ اور صوفے وچ جیڑا وے سارے جس نے وچ رہنے ہونے نا، مائی باپ تے سارے۔ السلام علیکم جی ویورز، امید کرنے آں ٹھیک ٹھاک ہوسو، خیر میری ہوسو۔ ماڑا ناں ہے سید بلال حیدر، تساں تکنے پے ایکسپلور پوٹھوار یوٹیوب چینل تے اج ایک نئے ولاگ نال تساں نی خدمت وچ حاضر ہاں جی۔ اج اساں جلساں سہاوا، سہاوا تو اگے دوست ن او انتظار پے کرنے ن۔ اتھوں فیر اگے نکلساں ڈومیلی آلے ایریے، ڈومیلی تو اگے تپے نا ایریا، ادھر جیڑا نا دیال پھڈیال آلے پاسے نکلساں۔ تے اج اساں موٹر سائیکل کونی ہے، اتھوں سہاوے تک جیڑا وے لوکل ٹرانسپورٹ وچ سفر کرساں۔ تے اس ٹائم بیٹھے آں سٹاپے تے، روڈ نال لنگھنی پئی ہے۔ تے اے چھوٹا جیہا ڈھابا ہے، پچھلے ولاگ وچ وی تساں کی دسیا سی۔ تے اے اتھا جیڑا نا اڈا اساں نا، اتھا انتظار پے کرنے آں، گڈی اچھے تے بہنے آں تے نکلنے آں، تے نالو نال جیڑی ہے ساری تساں اج دن نی تساں کی روٹین جیڑا دساں۔ سویلے ہی تو پانا شروع کر دیتا ہے۔ چاہ شاہ بھی بنتی ہے نا۔ اس طرح ہی بنانے آں۔ باقی تے مطلب لکڑ والی چاہ ہے جی۔ لکڑ والی چاہ بڑی مزے والی ہونی۔ اچھا اچھا، کیا بات ہے جی، کیا بات ہے۔ تے ادھر اساں نے موجود ہیں جی سابقہ کبڈر چاچو فدا ہور۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک نو؟ الحمدللہ ٹھیک بیٹھا جی۔ سب اچھا۔ گڈیاں نا شور شرابہ ہے۔ تے سناؤ، کتھے تیاری کیتی ہے؟ بس سہاوے تک جانا ہے جی۔ اچھا اچھا، سہاوے تک۔ اچھا، اے دسو کہ تساں نال کیڑا کیڑا پرانا پلیئر کھیڈنا رہیا کوڈی؟ جیدی گجر کھیڈنا ہونا سی جی، پاشانا والا۔ صحیح ہے۔ تے ایوب سی جناب، تے بھٹی رشید جاڑا۔ ٹھیک ہے۔ تے اللہ جنت نصیب کرے رفیق۔ صحیح۔ جاڑن موڑے والا، اے اساں نے بڑے پرانے سنگی کھلاڑی سن۔ تے اس ویلے نی کبڈی تے اور اج نی کبڈی چ کیا آخنے ہو، کیا فرق ہے؟ اج نی کبڈی چ فرق ہے جی، اج کل پیسے گھن کے کبڈی کھیڈنے نے۔ اساں اپنے ناں ماریوں کبڈی کھیڈنے ساں، اپنی صحت اور جان فٹ رکھنے واسطے۔ ٹھیک، ٹھیک۔ تے اپنے ماؤ پیو نا اور علاقے نا ناں جڑا ہے او روشن کرنے واسطے۔ اج کل طے کیتی، طے کیتی ہونی ہے بھئی میرا تیرے نال وارا ہوسی تے تو میرے کی ٹاکرنا، تو اس بس پیسے گھن کے بس تھوڑا بہت شغل۔ اصل کبڈی تو صحیح وقت سی جس لے کوئی پیسہ پائی لالچ نہیں سی۔ کائی ہے جی، تے اساں گپاں لگے ساں تے نکل گئی ہے۔ تے پچھے ہن ہور کوئی انتظار کرنے آں، کیا خیال ہے؟ اور ایک ہور بیٹھے ہن، بڑی سوہنی جی سندھی ٹوپی لائی نے تے چشمے وی لائے نے نظری آلے۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحتاں ٹھیک نا؟ ہاں جی، شکر ہے اللہ پاک نا بڑا ہے۔ کدھر سویرے سویرے اج اڈے نی رونق بنے ہو؟ اڈے تے جی چاہ جی پیالی پین آیا ہاں۔ صحیح، چلو، صحیح۔ اڈے تے چاہ ذرا ٹائٹ لبنی ہے۔ اچھا۔ کہ چلو۔ صحیح، صحیح۔ دودھ پتی پیساں۔ اے دسو کہ پہلے دور نے لوک اور اج کل نے جیڑی ہے زندگی کیا جی ہے، پہلے دور وچ کیا جی ہونی سی؟ او جی، آخنا ہے، اٹھا کر پھینک دو باہر گلی میں۔ آہا۔ یہ گندے انڈے ہیں نئی تہذیب کے لوگ۔ باقی ہور کیا پوچھنے ہو جی، بس ٹائم پاس کر رہے ہیں، بے وقت نوں دھکا دے رہے ہیں۔ مٹی نیاں مورتاں شیشیاں وچ۔ کھل کے، کھل کے تھوڑا جہا آواز آئیاں مارو نا۔ جس مٹی نیاں مورتاں شیشیاں وچ، آہا۔ او میں وی گھڑا بنیا اسے مٹی دا نہیں۔ واہ۔ اے ہتھیں چاڑھ کے عرش عظیم ٹاکے، اے فیر فرش زمین تے سٹی دا نہیں۔ واہ جی واہ، کیا بات۔ تے روڈ تے آ گئے آں جی، تے گڈیاں جیڑا وے جانیاں پیاں، لیکن او نہیں رکنی کونی بھی۔ اج ہے بھی دیہاڑا کیا ہے بابا جی، سوار ہے اج؟ ہاں، سنیا تے سر۔ اج سوار ہے تے گڈیاں جیڑا نا اج بھریاں جانیاں پیاں۔ اج کافی دیہاڑیاں تو بعد لوکل جیڑا وے سفر کرن لگے آں، کیونکہ موٹر سائیکل جدوں نا کیدا وے کوئی، کافی ٹائم ہی ہو گیا وے لوکل سفر نہیں کیتا۔ موٹر سائیکل ہے تے اگے پچھے نکل جائیں نا، پنڈی تک اگے پچھے جدھر بھی جانا۔ چیک کرو نا، جنا ٹریلے پچھے لدے آ بی جانا پیا تے گڈی ایک ہور آئی ہے، اس کی ہتھ دینے آں، اے کیا کرنی ہے؟ نکل گئی ہے جی گڈی تے اشارہ کرنا آنا کوئی جا نہیں ہے۔ اساں نی گڈی جیڑی ہے جی کونی سی بھی لبنی تے ٹوٹا تے پھر ادھر جیڑا میں بیٹھے آ گئے رضی شاہ اور بڑے شہزادے جے بھرا نے اساں نے، انہاں نال آئے آں۔ سہاوے اساں جیڑا نا پہنچ گئے آں تے ہن جیڑا نا اگے نکلنا۔ سہاوے نے نظارے۔ تے عوام اپنے اپنے دوڑو دوڑ جیڑا نا لگی ہے۔ تے اے چیک کرو جی۔ اے اس پاسے جیڑی ہے جامعہ رحمانیہ، بہت ہی خوبصورت جی بلڈنگ ہے۔ اے ادھر دیگاں پکنیاں پیاں جی۔ ادھر جیڑا نا، اے ٹینکی والی گلی بھی آخنے نے اس کی، تے جامع مسجد والی گلی بھی آخنے نے۔ اتھے جلساں۔ اے جناب آفس ہے نیٹ پوائنٹ نا۔ السلام علیکم شعیب صاحب، عمرہ مبارک ہووے، بہت بہت۔ شعیب صاحب واپس آ گئے جی سعودیہ تو، دسیا ہی کوئی نہیں۔ سناؤ، صحتاں کیسی؟ گھنن جانا سی لیکن کوئی نہیں جڑا نا۔ چھوڑن تے گئے سن لیکن ریسیونگ نہیں۔ سرکار سناؤ۔ بابا جی، کیسا پہنچے ہو تساں؟ بہوں کھجل ہوئے آں۔ پہنچے تے ٹھیک آں، پہلے بہوں انتظار کیتا، گڈیاں سوار سی، فل فل سن۔ جی تے ویورز، اساں ہن پہنچ گئے آں جی نیٹ پوائنٹ نے آفس سوہاوا، اور سید فہد بخاری اور جڑا وے اساں نال موجود نے۔ شاہ صاحب، اج کیا پروگرام ہے، کدھر جانا ہے؟ بابا جی، تساں کی دسیا اج نی صورتحال، اج جلنا ڈمیلی۔ ٹھیک ہے۔ کچھ ایریے جنہاں چ انٹرنیٹ نی سروسز نے مسئلے ن، کچھ دوستاں نیاں کالاں سن کہ اچھو تساں اساں نے ایریے چ انٹرنیٹ نی سروس پرووائیڈ کرو۔ ٹھیک ہے۔ او کچھ سروے کرنا اساں۔ ٹھیک ہے۔ تے نال نال علاقے وی تکساں۔ ٹھیک ہے۔ تے مطلب نویں ایریے ایکسپلور ہوسن۔ ہاں، انشاءاللہ۔ کیڑا کیڑا ایریا اج تکنا؟ اج اساں ادھر، فی الحال میں ایگزیکٹ گراں نے ناں نہیں یاد، لیکن اساں جاساں انشاءاللہ دیال پھڈیال تک نا۔ مطلب کہ جہلم نا آخری سرا۔ ہاں، تحصیل سوہاوا، جہلم نا اینڈ بالکل جڑا نا، اس تک انشاءاللہ اساں جانا اج۔ بالکل صحیح ہو گیا جی، تے جلنے آں جی، ہن نکلنے آں بنا وقت ضائع کیتے۔ آؤ جی۔ بہنے آں جی تے نکلنے آں۔ اللہ جی، بہت ہی پیاری گڈی گھدی ہے شاہ ہوراں، بہت بہت مبارکاں ہون سرکار۔ جی، بہت شکریہ۔ تے اللہ پاک نصیب کرے، اللہ پاک مبارک کرے تساں کی۔ تے بہوں تپی ہے جی، اصل دھپے کھلائی رکھی ہے تاں ہے نا۔ ایسے ہی۔ دھند جیڑی ہے نا اج کافی ساری سی۔ صبح صبح میں واک تے گیا تے اساں جی، اساں پٹرول پہلے ساریاں نال گڈی چ تے پھر نکلساں۔ پٹرول جیڑا جی، ہن میٹر چیک کرو تے شروع ہو گیا جی پینا پٹرول۔ ہاں جی، تے ویورز، اساں ہن پہنچ گئے ہاں جی ڈمیلی موڑ تے جلیبی جیڑا نا اتھوں ڈمیلی موڑ نی جلیبی تے امرسے بہوں سارے مشہور نے اندرسے۔ اتھوں گھدی ہے جی جلیبی، آکھی ہے جلیبی گھننے آں تے پھر نکلنے آں۔ السلام علیکم۔ دیا جی پکوڑے تے جلیبی تے اے اگے ہی دا جی جل گئے کھاساں، اتھے ہی بہہ کے کھائیے یار، بڑا مزہ اچھنا ہے، ہٹ بنے بڑے بہترین، لیکن جلساں اگے ہی جیڑا راہ چ کھاساں۔ جیڑے نے بڑے مزے نے ہونے نے اتھے نے، اور جلیبی بھی بہوں مزے نی ہونی ہے، لیکن اے چیک کرو کیڈا بند کیتا ہے۔ تھوڑا کرنا۔ گرما گرم جلیبی جی، بہت ہی کمال قسم نی جلیبی ہے بنانے، باریک جلیبی اور بڑی لذیذ جی ہونی ہے۔ جلنے آں اساں کھانے کھانے۔ پہنچے آں اس ٹائم، کیڑی جگہ ہے؟ ڈمیلی موڑ تو اگے نکلتے ہیں، پتہ کوئی نہیں، سوہن۔ سوہن والا موڑ ہے میرے خیال چ۔ سوہن والا موڑ ہے جی۔ بہوں گرم جیڑی ہے جی جلیبی ہے، چیک کرو۔ اوئے ہوئے ہوئے۔ چوہدری صاحب، کیسی جلیبی ہے؟ میں ہلے نہیں کھادی، میں پکوڑے کھانا۔ چوہدری صاحب پکوڑیاں نے سر ہوئے نا، تے سارا تھیلا ہی چا کھڑیا نے پچھے۔ چیک کرو جی، کمال۔ جی اساں پہنچے ہاں، ایک کلرا گراں ہے اتھے۔ تے اے اگے بڑی خوبصورت جی مسجد بنی ہے، چیک کرو نا۔ سفر اساں نا رواں۔ پہنچ چکے ہاں جی ڈومیلی تے ہے، چیک کرو نا ڈومیلی والا چوک، اے روڈ جیڑی ہے جا رہی ہے گتر والے پاسے، لیکن اساں جیڑا ادھر وڑساں جی۔ اساں ادھر نہ وڑن لگے، اساں اس سائیڈ تو۔ اساں اس سائیڈ تو آنے جی جاساں۔ تے اے سائیڈ والا راہ کیڑے پاسے جا رہیا؟ اے تو ڈھوک چودھری دے اندر رستہ ہے۔ اچھا، اچھا، ادھروں ہی رستہ جانا جی، سدھا دفتر جاسی ڈومیلی۔ تے ادھروں جیڑا وا، او تھوڑا جہا بازار پرانا، ادھر روڈ جیڑا نا نہیں جانی۔ ڈومیلی ڈھوک چودھریاں والی اے جیڑا روڈ جا رہی ہے، اے پرانے بازار وچ جانی ہے۔ اور اساں جا رہے ہیں پرانے بازار وچ، نیٹ پوائنٹ نا آفس ہے اتھے، اتھوں پھر اگے جیڑا نا نکلساں۔ جی ڈومیلی نے تاریخی ٹنل ہے۔ اے کچہری اساں اگے ویڈیو بنائی ہے، اگر تساں چیک نہیں کیتی تے تساں لازمی چیک کرنی ہے اس نی ہسٹری بھی۔ اے 80 گراں انہاں نے انڈر ہونے سن، راجہ ممارا خان ہوراں نے اے جیل خانے بنے سے۔ تھلے اس نا بیسمنٹ بھی ہے، او سارا تکایا سی۔ بیسمنٹ تے کوئی نہیں سی تکایا، لیکن اندروں ساری تکائی سی۔ جی پرانا بازار ڈومیلی نا۔ جی تے ویورز، اساں پہنچ گئے ہاں تے سامنے ہوٹل ہے، دفتر نے، تے اتھے چاہ دسن گئے جو نعمان اور چیک کرو جی، چاہ جیڑی ہے بننی بھی ہے، اور اے اج اساں دوآ ہوٹل پہ تکانے آں جیڑا اگی تے چاہ بنانے۔ اس نے وچ یہ جی بڑی بہترین قسم نی مٹھا نال رفاقت بھائی دیتا۔ اساں ہن پھرنے پئے آں جی ڈمیلی نیاں گلیاں وچ، واکنگ ٹور ہے۔ اتھے چیک کر رہے آں آفس جیڑا نا، پہلا آفس انہاں نا جیڑا نیٹ پوائنٹ نا، او تھلے پرانے بازار وچ ہے۔ تے او ہن جیڑا وے آخن کہ ایریا او ٹھیک نہیں ہے، ادھر جیڑا نا کرساں مین وچ۔ چوہدری صاحب نال نا اساں نے وزٹ کرا رہے ڈمیلی نا۔ کیا حال ہے چوہدری صاحب، ٹھیک ہو؟ جی، اللہ کا شکر ہے۔ صحتاں طبیعتاں کیسیاں؟ جی، ٹھیک ٹھاک۔ سب اچھا۔ ڈمیلی ہے جیڑا جی بازار ہے، اس پاسے جیڑا اے اساں ایریا کو نہیں سی دکھا سکے پچھلی واری، کیونکہ تھوڑے مصروف ساں۔ اے چیک کرو جتیاں نیاں دکاناں، باقی اے ہوٹل ہے چھوٹا جہا۔ یہاں کوئی دکان تکی ہے جی، چڑھ گئے نے، کھولنے اس پہ۔ چیک کرو جی ڈمیلی نا۔ او سامنے اڈا وے پر۔ جی اے چنجلوٹ ہے گراؤں، اس نا ویو چیک کرو نا۔ اساں ہن ٹر پئے آں جی اگے، کھیپڑ دیال پھڑیال والے پاسے تے نالو نال تساں دکھانے جلنے آں۔ آ گیا ہے جی جالی، اس کا پرانا نام ہے رسول پور، نیا نام رسول پور ہے اور پرانا نام جو ہے وہ جالی ہے۔ جالی اسے کیوں کہتے ہیں، یہ ابھی ہمیں کچھ نہیں پتا۔ یہ آپ نے کمنٹس کر کے بتانا ہے کہ اسے جالی کیوں کہتے ہیں۔ یہ بھی چنگا جیڑا جی وڈا گراں ہے اور کافی سارا گرو کیتے ہے اس۔ ہونے ہونے اساں ہن پہنچ آئے آں جی مغل آباد۔ اتھے پہنچے آں جی تے سروٹ اتھے کافی سارے لگے نے۔ چوہدری سعید صاحب آخنے کہ انہاں سروٹاں نا جیڑا نا کانے نا میں چھنکلا بنا گیا نا۔ اے ہڈن ٹیلنٹ ہے جناب چوہدری صاحب نا۔ چوہدری صاحب۔ اے ہن تساں کی تکاساں بنا کے۔ کیا بات ہے، یہ بڑی جیڑی ہے نا۔ چلو جی۔ او نہیں، ایک بنا کے دس چھوڑو نا یار۔ نہیں، اے نال لوازمات ہی کونی نا۔ کیڑے؟ لوازمات کیڑے نے؟ سرکار لیو نا۔ لو۔ وہ ٹھیک ہے۔ لو، لو۔ وہ ٹھیک ہے۔ آؤ۔ جی تے ویورز، اساں ہن اتھے رکے ہاں تے اے اتھے کانے جیڑا نا کافی سارے نے۔ اے کانے جیڑی ہے کافی ساری، اے ایک بڑی انڈسٹری ہے ادھر فیصل آباد اور اس اگلے ایریے جو منڈی دروں کافی سارے لوگ ادھر اچھنے نے۔ اے کپ کے کھڑنے نے، انہاں نیاں چکاں اور موڑے وغیرہ اور اس طرح نا بنانے نے۔ تے اساں نال چوہدری سعید صاحب نے آخنے میں کانیاں نا چھنکلا بھی بنا کے نا۔ چوہدری صاحب بناؤ نا ہن۔ کتنے کانے لگسن؟ کتنے کانے؟ آخنے جی ٹائم بہت سارا لگسی تے پھر کورا جیڑا نا بنا کے تکاساں۔ ٹرالی ساڑے اگے لگ گئی ہے جی تے مونگ پھلیاں جیڑیاں نے ادھر کافی ساریاں، اس پاسے بھی کافی مونگ پھلی ہونی ہے۔ اے چیک کرو نا، اساں کی جوائن کیتا وے اسد صاحب۔ کیا حال ہے حضور، ٹھیک ہو؟ صحتاں ٹھیک نا؟ شکر الحمدللہ۔ اے راہی ہے، تساں بھی کوئی مونگ پھلی یا کوئی نہیں؟ راہی بھی ہے۔ کتنی ک راہی ہے؟ اے تقریباً 10 ایکڑ ہے۔ اے آخنے 10 ایکڑ؟ جی۔ ماشاءاللہ، پھر تو واہ واہ راہی ہے۔ تے اے آخنے ہونی ہے ریتلی زمین ہی، تے ادھر ریتلی ہے زمین؟ ریتلی مکس ہے زمین۔ اچھا، اچھا، کیا بات ہے جی، چیک کرو ادھر جیڑا نا، میریاں نے میرے بھرے۔ اے 10 ایکڑ چوں کتنیاں بوریاں ہو جاسی؟ زمین نی نوعیت مختلف ہے، جس طرح نا۔ ٹھیک، بارش شارش بھی اور ہور بھی جیڑا نا۔ کھاد ہے، یا ٹھیک۔ زمین نی تیاری کس قسم کی؟ ٹھیک، ٹھیک، اس حساب نال ہونی ہے۔ اس ویلے کیڑے مرحلے دا ہے مونگ پھلی؟ اے ہن تقریباً پٹنے نے اگے پچھے اساں نے ادھر ایریا در جاتلی والی سائیڈ دور تالے۔ دو ایک ہفتے تک اتھے سارے ادھر 2 ہفتے۔ شروع ہو ویسے۔ اے یا بھیڑے کو نہیں نقصان کرنے تساں نے مونگ پھلی نے؟ نقصان کرنے۔ اچھا۔ جی۔ تو انہاں نا پھر کیا علاج کرنے ہو؟ لائی ہے منجی باڑیاں وچ یا کوئی نہیں؟ نہیں، اتھے او کوئی نہیں کم، کتے رکھے ان لوگوں۔ سے والے؟ سے والے۔ اچھا، شکار کرنے نے جی؟ شکار کرنے۔ ہاں جی۔ پہنچ گیا جی دیال۔ کھیپڑ دیال۔ کھیپڑ دیال جیڑا نا۔ اگے ہن اساں جاساں پھڈیال۔ جی۔ جی تے ویورز، اساں ہن پہنچ گئے ہاں جی دیال گراں۔ دیال ہی ہے نا جی؟ دیال گراں وچ پہنچ گیا تے اے انٹرنیٹ نا آفس ہے، چیک کرو نا اتھے ڈیوائساں شائساں لگیاں اور سارا سسٹم اے آفس انہاں بنایا ہوا ہے۔ اے ادھر جیڑا نا لگے ہوا ہے ٹاور جی اس نا انٹرنیٹ نا، اور اے باہر مکان جیڑے نے بنے، چیک کرو تساں اے بٹیاں نے جیڑا نا بہت ہی خوبصورت جے، اور اس نی ڈاٹ اگر تساں کی تکاواں اور اے لیے دروازہ تساں کی چیک کراں لکڑی نا۔ پرانے دور نا، بہت ہی خوبصورت۔ اور جیڑا انہاں کمریاں وچ نا صفہ ہونا سی نا، بڑا کمرہ، اس کی صفہ آخنے۔ اور صفے وچ جیڑا وے سارے جس نے وچ رہنے ہونے نا، مائی باپ تے سارے، ایک تے علیحدہ علیحدہ کمرے ہونے، ایک صفہ ہونا جس نے سارے رہنے۔ یہ صفے لئی جیڑا نا اس نے، اے ماڑے خیال وچ ایک کمرہ سی وڈا، اور بڑی خوبصورت جی ڈاٹ اور باریاں اس نیاں تساں چیک کرو اے۔ تے دروازہ بھی بڑا خوبصورت جیا اس نال لگے آ جی۔ تے اے اس نی جیڑی اے لی ہے، چوکاٹھ، اے تساں چیک کرو کہ اے پتھر نی جیڑا نا بنی ہے چوکاٹھ۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحتاں طبیعتاں ٹھیک ہو؟ اللہ پاک نی شکر ہے۔ اے عدیل صاحب ہیں جی، اے انٹرنیٹ نے کنگ نے، اتھے نے دیال نے کہ پھڈیال نے؟ جی، دیال نے۔ دیال نے جی، دیال نے کنگ ہو؟ جی، دیال نے کنگ کوئی نہ، فقیر ہاں۔ عاجز لوک ہاں، اینا کرو نقوی صاحب۔ بہت ہی شہزادے جے بندے ہیں جی۔ تے اے تساں نا اے کیڑے کیڑے ایریے چ نیٹ نی سروس تساں نی؟ اساں نی ایریے وچ ہے، اتھوں پورے تپے چ ہے۔ اچھا۔ تے دانی دیرہ، پدری، ٹھیک۔ پنیالہ۔ تپے چ کیڑا کیڑا گراں اچھنا؟ تپے دیال، پھڈیال، نتھوٹ، کوالا، تمکار، ہنی، گجراں نی ٹوک۔ اچھا، اچھا۔ جی۔ ٹھیک ہو گیا، کیا اے بڑائی طور ہے، جتنا ایریا نا اس کی تپا آخنے۔ اچھا، اچھا، تے اے کھمبا کدوں لوایا ہے؟ اے کھمبا ہو گئے تقریباً 4 سال ہو گئے۔ 4 سال؟ جی۔ یہ کتنے نا لگا سی؟ اے ہن کوئی یاد نہیں، ہن او زمانے ویندے رہن بھائی، بندہ یاد رکھے۔ یاد آنے جی، کوئی نہیں۔ تے ہن جیڑا جی جلنے آں اندر، تے تساں کی چیک کرانے آئے آفس ہے۔ اے جیڑا نا، اے لگیاں چارجر وغیرہ تے اے سارا انٹرنیٹ نا سسٹم ہے۔ اے اپروں کھمبے تو تاراں اچھنیاں نے ادھر، تے اتھے جیڑا نا اے اگے سارا سلسلہ ہے۔ چیک کرو جی۔ انچارج ہن جی حافظ ہور تے حماد بھائی۔ تے اے جتھے اساں آئے ہاں، اے ضلع جہلم نے تقریباً آخری گراواں چ اچھنا اے گراں، اور اس تو اگے جیڑا وے اے آڑا بشارت اور لہڑی پنج گرائیں جیڑا نا او شروع ہو جانا۔ اتھے نی جیڑی زبان ہے او وی تساں تکیا ہوسی ہے، جنیاں نال اساں گلاں باتاں کیتیاں تے اے زبان وی جیڑی ہے چکوال آلی جیڑی دھنی آلی بولی ہے، او زیادہ ادھر جیڑا نا بولی جانی ہے، کیونکہ اتھوں بالکل نیڑے لگنی ہے تے تحصیل چوہا سیدن شاہ اور ایلا ایریا۔ جی تے ویورز، ٹائم ہو گیا وے کھانے نا، تے عدیل بھائی ٹوڑا کہنا ہے نا، چاہ کے تے کھانا کھانے آں، تے پھر جیڑا واپس نکلنے آں۔ نیٹ نی سیٹنگ پہ کرنے جی، تے شام پے گئی ہے۔ اے جاکت چیک کرو، اے کتنے فٹ ٹاور ہے جی؟ 100 فٹ نا اے ٹاور ہے جی۔ اے جاکت او اپر چڑھن لگے آ۔ اے اپروں سیٹنگ کرسی کوئی ڈشاں ششاں نی نا۔ جی تے ویورز، اساں ہن نماشاں پے گئیاں تے واپسی جیڑا وے سفر شروع کر دیتا وے۔ تے امید کرساں تساں کی اج نا اے ولاگ پسند آیا ہوسی وی، اور چینل کی سبسکرائب ضرور کرے۔ اگلی ویڈیو تک اللہ حافظ۔